Bonjour à tous, c'est Zulflawan. Bonsoir à tous, j'espère que vous allez bien. Aujourd'hui, je vais vous présenter un gâteau traditionnel algérien, des mini makroutes ou des mkaritat. Inch'Allah, nous allons vous présenter les mkaritat ou les mkaroutes petites de façon simple et basse. Inch'Allah, nous allons vous présenter tous les Inch'Allah. انا راح نقدمها بالكاوكا وانتم كيما تحبوا واحد يدير الغرس ولا كاوكا ولا اللوز ديروا واش عندكم في الدار بيان سيو لي زانغريديون اكزاكت vous allez les retrouver dans la description pardon المقادير مضبوطه راح تلقاوها في صندوق الوصف ان شاء الله عسل والحلو ان شاء الله ايامكم تقال مع ان شاء الله ايامكم كاع مع السلامه يا ربي كريم نبداو في الوصفه دونك هنايا عندي 3 كيلات تاع السميد المتوسط اللي الناس اللي ساكنين في فرنسا انا درت لغونا هذاك الساشي الاحمر كيلا ما بين مزيج بين الزبده والزيت راح تشوفوها قريصه تاع الملح هذا واش ندير نخلطو ونخليو العجينه تاعنا ترتاح 15 دقيقه نبداو نشكلو في المقروط تاعنا بطريقه بسيطه وسهله Dans votre saladier, versez 3 mesures de semoule moyenne. Moi, de mon côté, j'ai utilisé le renard, le sachet orange. Une mesure à mélange beurre et huile, comme vous voyez donc sur la vidéo. Donc, une pincée de sel. Et il faut bien sabler votre mélange. Et ensuite, on laisse l'ensemble se reposer minimum 15 minutes. Vous pouvez y aller jusqu'à 1 heure de temps. Comme vous souhaitez. Donc la qualité de la semoule est très importante. J'insiste, la semoule moyenne. Voilà. بالنسبة للحشوة أنا عندي هنايا كاوكاو دونك حمصتو برك شوية وهنايا دونك رحيتو راح نزيد عليه ملعقة كبيرة تاع نواه كوكو وثلاث ملاعق كبيرة تاع السكر نعاود نرحيهم كيما تشوفوا باش يجي فريمون رطب بالبيان Pour ma farce, moi j'ai utilisé des cacahuètes avec 1 cuillère à soupe de noix de coco, 3 cuillères à soupe de sucre. On mélange super bien l'ensemble. Ensuite, on rajoute 1 cuillère à soupe de beurre et on mélange le tout. Et ensuite, on rajoute des gouttes de l'eau de fleur d'oranger. On en rajoute au fur et à mesure jusqu'à l'obtention d'une pâte qui va être notre donc farce pour nous mqirot ou nos mini mqirot. نزيد ملعقة كبيرة تاع الزبدة ونزيد نجمع دونك العجينة تاعي بشوية تاع ماء الزهر حتى تشكل على العجينة تكون متماسكة وهي راح تكون دونك الحشوة للمقروط ولا المقيرط تاعنا كيما تشوفوا بهذا الطريقة الحشو كيما تحبوا ديروا اللوز ولا ديروا واش تحبوا كل واحد سلون لي مويان تاعو وسلون وسي لي جو تاعو بالك ودورو برك بشويه حتى تلم العجينه ما تكتروش علاش درت نواه كوكو باش يتعسل مليح المقروط فوالا الريزولتا دونك دو نوتر فارس اي فوالا هاوليك نتيجه دونك لا فارس تاعنا ولا الحشو تاعنا يكون بهذه الطريقه Après 15 minutes de repos, donc là on va partager notre mélange en 4 parties. La première partie, donc là, je suis en train de la ramasser avec un mélange de l'eau et de fleur d'oranger. Et comme vous voyez sur la vidéo, donc on mélange juste avec les doigts. بعد ما ارتحت العجينة تاعنا نقسموها على أربعة نقسموها إلى أربعة ونبدأ نجمعوا كل كي كل ان بارتي نجمعها دونك بمزيج بين الماء وماء الزهر وماء العادي كما تشوفوا خليوها فريمون تكون طريه باسكو على بالكم السميد يشرب بعد ما تجمعوها خليوها لمده 2 دقائق ما بين توجدوا دونك البوده تاعكم تاع الحشو هكذا باش تتشرب شويه وما تغبنكمش في الخدمه كما تشوفوا دونك على الفيديو Mélangez bien la pâte pour faire absorber donc l'eau et il a laissé 2 minutes avant de commencer à faire nos makrout. Et là c'est parti, on commence à faire nos makrout ou la, nos mini makrout ou la mqirot. كل واحد كيفاش يسميها, voilà. Donc هنايا نحل نشكل البودة تاعي, نحلو شوية في الوسط بهذه الطريقة وندير الحشو تاعي لداخل ونغلق عليه ونحاول نعطيه وجه أملس. قبل ما نبدا نقطع فيه نعطيه وجه املاس وبعد نبدا نقطع فيه دونك مقيرطات صغار ولا مقروطات صغار فوالا فرانشمون بهذا الكميه ما شاء الله
درت كميه قليله تاع سميد بصح عطاني كميه كبيره ناكل ونوكل. فكره رائعه لسهراتكم الرمضانيه ولا حتى العيد الى حين ربي سبحانه تقدروا ديروه. فوالا يجي ما شاء الله. برك البنات اتونسيون، نوعيه السميد مهمه، ما تقولوليش ما نجحليش باسكو لا سول كونديسيون هي السميد البنات. هاوليك تبعوا دونك الفيديو باش تشكلوا الحبيبات تاعكم تاع المقيرات. دونك vous avez juste à suivre donc les étapes sur la vidéo pour donc former vos مقيرات ولا vos mini مقروطات. Et vous pouvez faire aussi avec la même pâte, vraiment des macrottes de, voilà, normales. C'est toujours avec la même pâte. Donc on forme nos mini macrottes ou la mini macrottes, on les coupe et en même temps on prépare notre bain d'huile parce qu'on va les frire. Et le miel aussi. ما بين راكم ديروا دونك المقرطات تاعكم بلا البنات ما تخفلوش، وجدوا العسل تاعكم وجدوا الزيت تاعكم يعني يسخن على نار متوسطه هكذاك، انتم ما ديروا طيبوا او ميم طون باش ما تبطاوش. اللي عنده الناس واحد يساعدو دونك سي ليديال، واحد يدير واحد يطيب فرانشمون سي نيكل. فوالا ان بو دومبيونس فرانشمون فاسيل اي رابيد. كيما شفتوا العجينة تاعي ما ارتاحتش ليلة كاملة ولا 6 سوايع ولا 7 سوايع غيان 15 دقيقة وانا نبي نشكل في المقروط تاعي ولا المقروطة تاعي. سي بور سا نعاود نقولها لكم بور لا ثوازيام فوا البنات، لا سمول لا سمول لا سمول. فوالا دونك كوبي اونسويت فورمي فو ميني مقروط كوم فو فايي دونك سور لا فيديو. فرانشمون سي تري فاسيل افير et ça donne vraiment une bonne quantité de mini mqirot. J'espère que vous allez essayer la recette pour vos soirées de Ramadan ou pour l'Aïd inchallah. Et là, نقليو المقروط تاعنا donc فيزيت vraiment لازم يتخبى المقروط تاعنا في الزيت. بعد ما يطيب نرميوه العسل. انا العسل درت هذاك تاع برا خفته برك بشويه تاع مزهر. والكيفية تاعنا تكون جاهزة. جيسبر عجبتكم، جيسبر راح نسيوها و ما تبخلوش عليها باللايك تاعكم والابوني ان شاء الله. Au plaisir de vous retrouver dans une prochaine recette. N'hésitez pas à liker et à abonner, à partager avec vos amis, avec la famille. Et à me laisser des gentils commentaires qui me motivent beaucoup. Ça fait toujours plaisir de lire vos commentaires. Voilà. صحة فطوركم، صحة سحركم، نتلاقاو في ساعة الخير إن شاء الله.